السلام عليكم ورحمه الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. اللہ تیروں پیرم تجھیوں ہم صلواتوں ہم دینہ توڑا غوان ہر سیدہ بیغمبر اعلیٰ اوڑایا بین یہ گاری ارولالے آئے محمد ارکیلا آلاغا دل قطب رابانے والغوث سمدانے نجینا من کل آفات یا اللہ اللہ کی لائے لم بنگیلا آیا بار اللہ تیشائے لم پیلے میں گزابا سلطان الاولیاء یند فیر اللہ بار سیدہ بار تائم بابا یومانا بار بالکتب رابانے والغوث سمدانے نجینا من کل آفات یا اللہ بابا مودو بین قطبائی بابا نم آدلی لوگ کہنے رنیا بار اللہ ایرو پین راگا شکنڈا بار یہ رم مالا چوتیل یا جالی انا بار ملت شریعت ممدن کا ڈال اللہ بار اڈت حقیقت ممدن کا ڈال اللہ بار بالقطب ربانی والغوث سمدانی نجینا آگا شرطی میں لم بوبی کے تارے اوہم عبری کاری لم انتیرے اللہ شیخہ قدل قادر کئلانی انتابا شیخہ ما کرنا کم قطبائی غنبار بالقطب غادانی والغوث صمدانی نجینا من کل آفات یا اللہ اللہ اس نے ہی سے محیط دین نوبا اچھا ملا تولا میں با اوڑے اوہ میں با یل سوال پمبا رایان یلونا نمبار میں با پارا گیلو فن بندنا مولا با پالی لے وین پار
বৈতাকি চলন কাকিয়া গন্ডা ইদিনে পারে চলা কত বেড়ানে গলসে সমাধানে জিনামে গলে আসাতিয়া আল্লাহ দন্ডন আরি বালন কাটে তরুণ বলে আমি মোহাম্মদে শেখ না